السلام علیکم مشاہر عمران ٹوکا کنگا علاقہ ہب چوکی ہیں رسول بخش کا دکان اکچاریہ کنگا سن 2021 تو یکیں سال 11 مہینہ ہے 1 تاریخ کے میدان نوخیں شہر جنگاؤں محفل موجود ہے سنگتانی فرماشیں حاجی صدیق ہے سری نورا فرماشیں ڈاکٹر عظیم بزدار فرماشیں یکے محمد خان فرماشیں میرا نے فرماشیں رسول بخش کے فرماشیں ناڑی میرزار پوادی فرماشیں یکے میرا جی فرماشیں اور رمضان فرماشیں یکے لال جان زنگلانی فرماشیں میں کوڑا سلامتی وحید شاہج بے فرماشیں یکے اختر شیرانی فرماشیں یکے غنی فرماشیں یکے ناڑی ازگر فرماشیں یاسین بزدار فرماشیں یکے میرلی نوسانی فرماشیں یکے وڈو نوسانی فرماشیں پشتو ادا مسوال صدنا مجندہ ہند ارزانی ہوا میں خدا پاکیں بلندے تی عرش چکا ہندنا تی نام و کارنامہ سلامیں ہرد میں تی نوکراں تفالغا ہجد ہزاراں کس نمیری پر شداں محمدی موت فرض مارا میں نبیاں داستگاں ہر کسی درجہ وطییں اور فرق ضرور بھی مردماں شاعری تحفہ ملتوں کرز ٹپا ٹھاں دل سمندری لہرکاری لڑگمی شہر لیٹغام گورگے منڈا سمارا صورتانی شاہرام زلزلہ شہر جنگاں بشکنے مئی سنگتاں کرزتا بیتا ملاقات پجا نیارتے پروتاں جلکن فونا سریا مت مجن بیتغاں منجتا اوکے موبائل پولکسون دے قسماں ٹوکا جیڈیے کھنگئے مند جی لیندا تغاں اٹھی شاعر ترا پجا نیارا میں نویت گندواں تی محفلاں ویڈیو وٹاں مت عاشق بیتغاں نمبر رافتہ یا واسطہ صبر ڈک دیتگاں گوستگا سالے ہمرگا ٹکسوں دستنیا آخری سوالاں کنانا ما آرتگاں جا مردماں نیکتوں دن نمبر کارنے ما شوقی بیتگاں غیب محبت بیتگوتا مند سوچاں کپتگاں ما سستیں یاریاں نخنا اشتا لوٹاں دسکتاں بگی مت پنو ڈول بیاں سسوی بیگ ڈکنا توکلی بھیرا مکایاں پنگراں پنداں جنا ہر زالے سمو نویتاں سوچ دلاکم فیصلہ میہر واسطہ پسونی بڑھ سے جولیں دریاں سچیں یاری نخنے ماحول دے دردہ پکگاں گڑ واحدہ دست گھیانچا دست گیوار پھٹاں میں دے سونا ٹوک ہمیشہ یک کے مردانی زمان مدیت ویڈیو کال چکا تئی صورتا بھورے تغاں زلزلائی نام جڑ سے بس تئی ماسا فضاں نیت دراڑیے منا دے دنگلوں میں گوتم ملا کاٹنا درزی دوشی کراچی تیاربان اڑی میرزار ٹھوڈی کاری میں منظراں ملٹکنا بٹو کند کندا کنانا ما قوم پجوتی جوسراں روش کو حیرا ارک فیزاں چکو بندو جابہاں پڑکما چرن بھٹ ٹیٹ کنوتی چبواں تئی ہواں دراڑیا ہندا مسری کا ہیلباں میں دنگلو تی لوگ اللہ خوشے دارو بیاتی زیوراں تئی ہوے آواز گھانی مردما ہاگا کنا تی لوگ آواز اشکنتا گڑ زیرن لونڈے توکاں رکھ خدا ارگیں گزباں تی ڈمبراں ظاہر مخاں عزتا ودک دنیا قیمتی چی نیستنا گڑات کا بوٹا گلابے میں گپت بانزی بانزراں تعریفہ تھارگا کھنانی اسی صورتا شمبیا کنا رب فرشتہ زمیاں لہت جالا متشاں باز یپار امتیا ما شہرہ چاپا دراج کنا دان ہے مڑ پوبیاں پہل چارے نم بھزاں اناڑی چین سمجھا چکریں سونا وزاں بگی صورت ووٹ تب تگاں تو جھان ڈبا گڑتگاں بلا زالے سنگارا مخطانی پوڈراں زایا مخاں زلزلہ مٹ نویتاں دیر منزل پجگاں میں دل کو شغع شہر چکا تی دوست فوٹو جنا ہم سرے مڑ گندہ چما میں برادرہ ویلکم گشاں زلزلہ ہانو آواجیں تی سوچ صورت فسٹنا مار شاہرانگوں برادریا اول دی سینئر مائی کنا گنما وقت شمشے ما شاہ مریدی گارباں میں ترا پارت مڑی بھی دنگلو ما پڑتا میرا اسی شاعر تی دجمہ میرا تھا ایرنگے ٹوکا مخاں ملک می دھوکا مخنا تی الگئے ہیل نستنا گڑ ما کند تھو میلا کتگاں ما جنگلا تارشفاں ما کادگیں رک چوپتگاں لیو کننی بوپساں ما زہر دلے پورا کتگاں دل پا گفٹاں داستگاں دل پا گفٹاں داستگاں شو جہیتاں بٹ نجیاں دیر منظر میں گردگاں آخری موکل ٹیما میں جلکنا دست لڑزگاں شاعر تا گڑتو نیائے مت پڑتو زہرباں وزتاں بل لونگ بوٹا اشیں گاڑیاں وطاں فونو رافتاں آواروں میں دنگلو مونجا مخاں بیتا الویدہ بائے میں یار ڈیہاں گڑتگاں چکتیں گاڑی شمودا ماگوں خوشحالیں دلاں ناڑی استاد مزائیں ٹیر پہ بالا سرگاں آت کو جندہ علاقہ ما گپت کاراں جوفمائے زلزلہ دستان سیدہ ما شاعری وسکتاں شہر جتا امرا مریا گال گشیں تو کشتگاں سنگتاں رافتہ کنگی پارتیں سازی گراں حیدر و میرا ہزار خان دوستنا صوبہ منا میرزار ممو فواد پارتاں نورا دیاں تاولا سری سلیمہ
جمعہ بزدار گشان دلو نورا زہروانی سے دل و شار لیکواں خیر جا مرزا رو گورشانی باز سازی پا ڈسگاں منگلو منزو کریندہ قادرہ کوڑے سلام منظور جمعہ گولی اسمیل انورا ازگر سورا و مٹا متسا ناڑی نیا مدارگاں شہرہ حمیدہ گندو سیرہ محفلہ